اسلام عليڪم اڇا اسٽوڊنٽس اڄ انشاء الله پاڻ سکندا سي ايل سي ايم ٺيڪ آ ڪلهه پاڻ سکياسي فيڪٽرائيزيشن يعني کہ جزا لهڻ ان جا ڪجهه پريڪٽس ڪوشچنس توهان کي ڏنا هاڻي ان کان نيڪسٽ اسٽيپ آ ايل سي ايم جنهن کي انگلش ۾ چئبو آ ليسٽ ڪامن ملٽيپل ٺيڪ آ L for least C for common M for multiple Sindhi ۾ پاڻ ان کي چوندا آهيون ننڍي عام ڀڃ اپت ٺيڪ آ هاڻي توهان کي ان جو فل فارم به پڇي سگهن ٿا يعني چوندا what is the abbreviation of L C M ٺيڪ آ ته ليسٽ ڪامن يا full form of L C M چوندو ليسٽ ڪامن ملٽيپل اڇا هاڻي اهو هوندو ڇا آهي ۽ ڳولبو ڪيئن آ هاڻي فرق سمجهو جيڪا فيڪٽرائيزيشن هوندي آ اهو هڪڙي عدد جي هوندي آ يعني هڪڙو درجو هوندو آ ايل سي ايم ۾ ٻه يا ٽي درجا هوندا آهن انهن جي جيڪو آ سو اسان مثال هاڻي توهان وٺو ٿا اٺيتاليهه ڏسو آهن ته ڊجٽ کڻي ٻه آهن پر اهو درجو اهو هڪڙو ئي آهي ته اٺيتاليهن جا جزا ٿيندا پر جيڪڏهن اسان کي ٻه درجا ڏين ٿا مثال ته اسان کي چون ٿا اٺ ۽ 12 ڏسو هاڻي ٻه درجا ٿي ويا هڪ اٺ ۽ ٻيو 12 انهن جي وچ ۾ يا ڪاما هوندي يا الڳ الڳ توهان کي ڏسيل هوندا هاڻي ٻه درجا آهن انهن جي جيڪڏهن اسان ساڳو ئي طريقو هوندو جزا لهنداسي پر ان کي پاڻ ڇا چونداسي ايل سي ايم ٿي چونداسي هاڻي وچ ۾ توهان ڪاما ڏيو جيئن توهان کي ڪانسيپٽ ڪليئر ٿي وڃي ته اٺ الڳ آهي 12 الڳ توهان جي مرضي ۽ وچ ۾ لڪير ڏئي ڇڏيو تڏهن به توهان جي مرضي ٺيڪ آ رول اهو ساڳو ئي آ جيڪو جزن مهل هيو ته هي به ڇا ٿيندو آ L C M by prime جيڪو آ نمبرس هاڻي پرائم نمبر توهان کي خبر آ ٻن کان اسٽارٽ ٿيندا آهن ٻه ٽي پنج ست 11 13 اي ٽي سي ٺيڪ آ هاڻي ڇو جو ٻڌي انگ آ ان ڪري سڀن کان پهريون ننڍو ۾ ننڍو پرائم نمبر اڳ ۾ ٻه آهي ٻن جو ٽرائي ڪنداسي وڃي ٿو پيو اٺن تي گهڻا دفعا چار دفعا ٺيڪ آ ان کان پوء 12 تي گهڻا دفعا ڇهه دفعا ٺيڪ آ ان کان پوء وري اڃا ٻن جو کوڙو وڃي ٿو پيو چئن تي گهڻا دفعا ٻه دفعا ڇهن تي گهڻا دفعا ٽي دفعا هاڻي ڏسو ٻن جو کوڙو پڙهنداسي ٻن تي وڃي ٿو پر ٽن تي نه جيستائين ٻن جو کوڙو لڳي سگهي ٿو اسان هڻنداسي هاڻي ڏسو ٻن جو کوڙو گهڻا دفعا هڪ دفعو ٽن تي نه ويندو آبويسلي ان کي واپس لاهي ڪري رکنداسي هاڻي ڏسو هي هڪ آهي ٽي آهي انهن تي ڏسو هي 13 ناهي الڳ الڳ آ هاڻي ان ڪري هڪ تي ته هڻڻ جي ضرورت ناهي ٽن تي جيڪو آ ٽن جو ئي کوڙو ويندو هڪ تي نه ويندو ساڳو هڪ لاهي رکنداسي ۽ وري ٽن تي هڪ دفعو ويندو جڏهن هيٺئون ون ون اچي ويو ته ان جو مطلب آهي اسان جي هي جيڪي آهن سو جزا نڪري آيا هاڻي جيڪي ٻاهريان آهن انهن کي ملٽي پلائي ڪري ڏسندا ته ڏسون گهڻو انگ اچي ٿو ڏسو ٻه جيڪو آهي ٽي دفعا آهي two into two into two ۽ ٽي هڪ دفعو آهي انٽو ٿري هي سڀ ملٽي پلائي ڪياسي ٺيڪ آهي هاڻي هي ٿي ويندو ٻه ڏون چار چار ڏون اٺ اٺ ٽڪ 24 هاڻي ان جو مطلب آهي اٺن ۽ 12 جي ٻه انگ اسان کي مليل آهي هڪ اٺ ۽ ٻيو ڇا 12 انهن جي ايل سي ايم جيڪو آهي سو اها گهڻي نڪتي آهي 24 نڪتي آهي ٺيڪ آ هاڻي ان ڪانسيپٽ کي سمجهجو ته اٺن ۽ 12 جي جيڪا ڪمبائنڊ ايل سي ايم آ اها گهڻي نڪتي آ 24 ان ڪري جو ڏسو چوويهن کي اٺ به ونڊ ڪري سگهي ٿو 12 به ونڊ ڪري سگهي ٿو يعني اٺن جو کوڙو به ويندو 12 جو به اچو پڙهي ڏسون ٿا اٺن جو کوڙو ڏسو ايڪ اٺ اٺ ۽ ٻه اٺان 16 ٽي اٺان 24 ان جو مطلب آ چوويهن تي گهڻا دفعا کوڙو ويو ٽي دفعا ويو، اٺن جو ٽي دفعا ويو. اڇا وري 12 جو پڙهندا ته ايڪ ٻارو ٻارو ٻه ٻارو 24 گهڻا دفعا ويو ٻه دفعا ويو. ڏسو ٻئي هن کي ونڊ ڪري سگهن ٿا يعني ايل سي ايم اهڙو انگ هوندو آهي ته جنهن جنهن جي ايل سي ايم ڪڍندا آهيون جيترا نمبر هي جيئن ٻه آهن ٽي به ٿي سگهن ٿا پيا چار به ٿي سگهن ٿا پيا اهي سڀ انگ ان کي ونڊ ڪندا جيئن هاڻي اٺ ۽ 12 ڏسو هن کي ونڊ ڪن ٿا ۽ اهو ننڍو ۾ ننڍو انگ آهي جيئن هي ٿو نه ليسٽ ڪامن ملٽيپل ٺيڪ آهي ليسٽ جو مطلب هوندو آهي ننڍو ۾ ننڍو ٺيڪ آ ته هي ننڍو ۾ ننڍو انگ آ ان کان هيٺ توهان کي ڪوئي به اهڙو انگ نه ملندو يعني هڪ کان شروعات ڪندؤ ٻه ٽي چار پنج ڇهه چوويهن تائين ڪوئي به اهڙو انگ ناهي جنهن تي اٺن ۽ 12 ٻنهين جو کوڙو وڃي مثال ٿا وٺون چوويهن کان هيٺ انگ آ 16 16 تي توهان کي خبر آ ته اٺن جو کوڙو ويندو پر 12 جو نه ويندو ٺيڪ آ ته ائين چوويهن کان هيٺ توهان کي ڪوئي به انگ نه ملندو جنهن کي هي ٻئي ونڊ ڪري سگهن ان کي چئبو آ ايل سي ايم.